8 مارچ زالبولانی میان استمانی روچ ءِ درگت ءَ سرجمیں دنیا ءِ وڑا بلوچستان ءِ شہر تربت ءَ ہم زالبولانی روچ دارگ بوتہ۔ اے زالبولانی روچ گورنمنٹ گرلز ڈگری کالج تربت ءَ دو روچی زالبولانی مراگہ بزاں میلہ ءِ فیسٹیول ءِ برجاہ دارگ بوتہ۔ اے فیسٹیول ضلع انتظامیہ ءِ کمک ءَ این جی اوزاں برجاہ داشتہ۔ ایشانی توکا مزنیں کچے ءَ زالبول ادا موجود آں۔ بندات ءَ ہال ءِ توکا گشتانک بوتہ، پدا پینل ڈسکشن بوتہ، و ایشی چہ ہواری ءَ ادا کتابانی و گیشتر وردنی اسٹال لگوکیں۔ ما گندگاں کہ نودربراں چہ ہوار اے دگہ زالبول مزنیں کچے ءَ ادا تر و تاب کنگاں، وتی اے روچ ءَ را پہ وشیں وڑے ءَ گوازینگاں۔ گرلز کالج ءِ آڈیٹوریم ءَ بندات ءَ گپ و ترانی مراگشے برجم بوت۔ مراگش ءِ ہاسیں مہمان رحیمہ جلال، این جی اوز ءَ گوں ہمگرنچیں چاگردی شخصیت ڈاکٹر تاج گچکی، نبیل احمد بلوچ، عبدالرشید دشتی، گوستگیں ڈی او فیمیل ہاجرہ قیوم و سنگین گچکی ءَ زالبولانی ارزشت ءِ بابت ءَ تران کت۔ ویمن فیسٹیول ءَ کتاب، آرٹ و وردنی سامانانی اسٹال لگوک ات۔ زالبولانی مراگہ و ارزشت ءِ باروا این آر ایس پی ءِ گل افروز، نودربر و ایکٹنگ ڈی سی کیچ عقیل کریم ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اور اے وڑیں مراگش ءَ چہ تو جستا کہ زالبولاناں وتی حق رسی یا نہ، بچا اے یک مراگش یک روچے واسطہ ایں، ایشی ءَ چہ من ءَ نہ لگی کہ زالبولانی ہما کہ گار نہ رستگاں، آں چہ زبہر آں برسنتے، بلے یک اسٹیپے، یک شروعاتے۔ تو اے وڑیں پروگرام کہ بنتیں، جنین مطلب لوگاں چہ درکاں کمو، مطلب اشیں ماحول ءِ توکا کانتیں، چہ ادا وتی آدگہ جنیناں گندنتیں، اشیں ڈسکشن باں، گپ بنتیں، یکے دومی چہ سکنتیں۔ اور اے وڑیں پروگرام پدا شروعات بنتیں جنینانی امپاورمنٹ ءِ نیمگا۔ تو اگہ اے کنٹینیو کنگ بہ بنتیں، منا لگی کہ جنین مطلب مئے سوسائٹی توکا ہما کہ رول ایں آنی بوت کنتیں۔ مختلفیں کہ کمپٹیشن ایگزامز وغیرہ باں، آیانی توکا شامل بہ باں۔ اے مطلب آیانی واسطہ مطلب یک بلائیں چیزے بیتی۔ انی اگہ ما بچارے، پوریں بلوچستان ءِ توکا مکران ایجوکیشن ءَ ٹاپ ایں، پدا مکران ءِ توکا کیچ ڈسٹرکٹ ٹاپ آئیں اور کیچ ڈسٹرکٹ ءِ توکا پدا فیمیل لٹریسی ریٹ ٹاپ آئیں۔ تو اے مئے واسطہ منی ہیالا بلائیں گپے اور ایشی ءَ چہ ما فائدہ چست بکنیں اور ہما رائٹس کہ مارا رسگا نہ آئی واسطہ جدوجہد بکنیں۔ اگاں وتی مطلب بلوچستان توکا وتی بلوچاں چاریں، وتی چو زالبولاں چاریں، ما ٹائم ءَ کائیں، اے چیزا جوائن کنیں اور اے گپ کنیں چیزا کہ انی جو انی فیسٹیول لگتگاں، مرچی وومنز ڈے ایں، مطلب بلوچانی روچیں اور ہر یکی مطلب اے چیزا جوائن بکنتی گوں اور مئے وتی برات و گوارانی گوما۔ زالبولانی اے دو روچی مراگاہ ءِ تہا زالبول باز وشی پدر کنگا ہاں۔ آ ہمے گپ ءَ گوشگا ہاں کہ چاگرد ءِ توکا راج و ملک ءِ دیمروی ءِ واستہ مئے بزاں زالبولانی یک مزنیں کرد است ایں۔ باید ہمیش ایں کہ ایوکا اے وڑیں مراگاہ ٹہینگ مہ بی، بلکیں مئے ہما بنکی حق انت و بنکی کہ ہما آزادی ایں، اے آزاتی مارا دیگ بہ بیتیں، مئے مارا حق دیگ بہ باں۔ تاکہ ما وتی چاگرد ءِ بابت ءَ، وتی راج ءِ بابت ءَ، وتی ملک ءِ بابت ءَ شریں وڑے ءَ کار کت بکنیں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز۔